dhegeenka khudba inuu raad u baji weyn insha allah ya rabbi inuu saamaxe mawduucida qudheeraa le iyo waqti inuu saamaxo aanu raad u banu tarbiya awlaadii qara dunyadana owrunu awuura jiirta markaxan iyo khaasatan war rafaankana nutaan qeyxaan war lastaadaan owrudibiin qab mishaaradidii guddoo ka sileen qab nabigeen dhibbigeysa nabi shadir dhibbigeysa shan mishaaraan bed nabi sagaltami shadi qayaa sagaltami shani mishaaraanin jir owrulle hamne lafeen galaanale ubaanteen owrudeennaad mishaaraanteentan abuuru jir ilmaankaan ilmaan duub rabbi subxaanah watacaala nugen nicmo rabbi subxaanah watacaala nugen nicmo rabbi sii gennilee dubaad rabbi akeeda subxaanah watacaala galad galjide aki rabbi toji siiye tojid aki nabigiinkaki calayhi salaatu wasalaam toji siiye tarbiyay sii aki sii tarbiyaydu kan nabigiinkeed calayhi salaatu wasalaam noam yo aad kara rabbi tarbiyaye yokaan kara rabbi imbarsiisaad imbarsiisin maagennaanam rabbi bee futti waalidkiileebe nam rabbiisa khaaliqaa bee futti xaqay waalidkiilee beeg yo aad rabbiisii umbarsiisini xaqaa kelleen beeg nam xaqi rabbi bee fut xaqi waalidkii beega tarbiya ilmaankeenna am waqtie jankaan zimine jankana habbaan umidaasu ilmaan nafasaad ilmaan arkaan qaban ilmaan naarki geesabaad isiidii ilmaanku qaraa arkiheenkee jirti rabbi subxaanah wa tacaalaa nu kennadee amaanatu fii acnaaqina ammaanee arkiheenkee jirti ta rabbi subxaanah wa tacaalaa nu kennadee suwaliina malee ibtilaa'u wa fitna fitnaad ibtilaa imtixaanaad rabbi nugeen namagamiisagamti ilmaanin qab namagamiisagamti oribaase ilmaan barbaad ka ilmaan ilmaan argajoodan adillee rabbi subxaanah wa tacaalaa siigenne dubri siigenne diir siigen ama leeka guddifati wallaalt dub ilmaan waan orinleenami argatuumit waan yaalalti waliigennan ileemit waan rabbi subxaanah wa tacaalaa siigen ammaanelle imtixaanaalle rabbi subxaanah wa tacaala waan yidhe innamaa amwaalukum wa awlaadukum fitnatun wallahu cindahu ajrun cadiim oriinkeesaniif ilmaankeesan ileen imtixaanye yaa ayuha aladiina aamanuu ina min aswaajikum wa awlaadikum caduwun lakum ileen fuladibi cadowgiyeesani faxdaruu dareenkii raqabaadhe rabbi dareenkii raqabaadhe rabbi subxaana wa tacaala nicmaanle ammaaneenle imtixaananle rabbi subxaanah wa tacaala yubtalii laahu bihim cibaadahu rabbiin garboodisaadiini imtixaana imtixaanaaf rabbiin nugeen nam rabbiinin keninifile imtixaanaaf rabbiin og yaalaltii naahinne jibbasiin dhawar yaalaltii siihenne jibbanaan dhawar lacalla waan ergama agaakay rabbiin ilmaanin keninif inni rabbi rabbi sir dhiyaar kaa inni rabbi sir caabudu jir oriif ilmaan leeni yaalalti rabbiitiin argatan maayennaani ina allaha yucti ilmaala liman yuxibu wamaa laa yuxib rabbiin oriin kennaafi nam yaalaatu leen kennaa nam inni yaalanen leen ken ilmaan nam yaalaatu leen kennaa nam inni yaalanen leen ken cilmi ammoo nacsaqab rabbiin nam dibiin kennu ilaa nam yaalaat maleea dub ilmaanka garambiin nu kenne rabbiin yaalalti callaa nun kennin imtixaanaaf rabbiin nu ken ka dhawelle rabbiin jibbaan dhawar adinni sabri laalaan waman shakara nicmat allahi subxaana nami rabbigeennaa subxaanah wa tacaalaa galad galj itolajadee ilmaan isaa tarbiya tarbiyadan sa tarbiyey
تربية صالحة يرضي به ربه تربية الساء فإن ربي سالين قال لك هيك أي نبي هو نربي قلقج نبي ربه أمو إلمان كنت كربين إلمان رزاق كتربية إساني ريف إذرتي إساني ريف ومدى كل إران قوانين كسغلين يأتشي سوى يبتين في الرأسا قلقس كغرم جتين قافدين كاين تلتي غرم جرتيين دا قربان غرم جرتيين كا اسكين كا غير ني جرا هندي نبي جن ربي صلى الله عليه وسلم قال لا يدخل الجنه الا يوفي النبي جن ربي بي يوفي جن ربي سي ان نبي جن ربي صلى الله عليه وسلم ان غفته دي يوفي انا كبت غفت اصحاب النبي جن عليه الصلاه والسلام الذي لا يغير على اهلي كاينافا انقم النبي جن ربي صلى الله عليه وسلم كاينافا ذكر كل انقم كدبري سالر فيا يولي سالر فيا هادي وري سالر في الدين بروت انا جنبين قدود كواين سنجي سقبة تنبين كاين اللي هو كل انسان بي يوسسون النبيين كان عليه الصلاة والسلام ربي سبحانه وتعالى ان قامت وين يا ايها الذين امنوا قوا انفسكم واهليكم نارا نمتي بيسنيف المان كيسني اللي ورجيسن اللي نارتي على باسه نارتي اللي وانتي قولني تخاف نمان قولني ملائكي الرغبتا امرك ربي ليت نعاسي قبا يانجي كوان ربي الامر كموجد اكن المان كينا ورينا كمين نارتي على باسي قوية اقري نارتي ديماني يا ربي يا ربي نامو اكن يا رباسا الدنيا الرتي وانت سايتمتي وانت اللي رأورت مؤمنين دي يويد وهتوانيتو ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين ربنا ربيكين هب لنا نوهن من ازواجنا قر حاسكين نال وذرياتنا قر المانكين نال قرة اعين الى نو قبنيست القبنيسي ربي نتجد المانك كيف جايسين القبنيسي تاك الوقت كامي وقت يسين كوليجي قدو باستي مشارار قتي اتشيست نياتي جسم التقب وانتزي جسمه يسير سيتا جرتي دو كاغسي غاري اغسي قلب الى سيقب نوتمو وجيسين من نيه اما تا عسري يا رجل انك سيارتي قرطا عين سيتا مو المانك كيو جيسين قرطا عين ربي با سيتا دو وجاتي من جنة ربي وين دودا كايز المانك كي اللي جنة دودي اذي اللي جنة سينتي آدي ورقة دي جنة سنت التخب بنسيت الرميش سن ربنا وبيه قدي دو سل لأرقة شنان داني إلا الدنيا رت ربي كي قال ميسته ددار كي أقدن دي تولي باس ربي سبحانه وتعالى وان يوسيكم الله في أولادكم قربوز ربي ربي سنت دعمتا إلمان كيسا كيس ربي ابن دعمت طامس ربي لا يوسيكم الله في أولادكم ربي واني سيدر دار ميسا بلعب إلمان كيتي دمي ربي سبحانه وتعالى ربي دامت يا أما بني آدم فان كأبو ليسي كده سفري دي ما أبو إلمان كان ناخب خبات إلمان كسد دامت إلمان كان كم تجدا أكتمرت تريد ورطا يا أما ربي خالق سد دامت إلما أطلت نسيت تامت يا كان ستر بيا غير سيد سنت الحق اتخاب على ثماني أقعد إمام دام سرب بيسون كذابات كدام دام سرب بيسون أتجد تربية إلماني نشوفتي تكسدو نم كم وان ربي تيجي ربي الرقابة فالرجل راع أبان وراء تكسدو في بيتي ولسان رامسول وهو مسؤول عن رعيته وان ربي تسجل ربي قافل والمرأة حاسكي عند كيلين يوغان هذه ورالين راعية في بيت زوجها تتسجل مدير سيزي وهي مسؤول عن رعيتها وان ربي تسجل ربي الرعي قافل يزيل يوغان برو وليه وليه بوده المان دقوه خير جديد دين مباسته
galgal ka wajay singa galti ungaabat ori walgul gale maanta raaj jir nafti akkasi ees gaggay reyagami wala gartan wiyaan reywani wazlu de ingaabat abid baadi usuna deemte war baate gari sin imtikaani ga qabde gada ustaan akil mandi qonsu ni diramusun reysu ramasula rabbi subhana wa ta'ala kasma su'ul sitoj iyo nabi masula kamu مسؤول لمن سكي سبي آتي وايتو يوانا مكامو بلود سدور ندافي بلود كيكين ندافة تشده على قبادة بلبلسة تدور اللي ندافة تشد كجيران كين قال لين بلبلسة ندافي كقال لين بلبلسة ندافي فالمدينة تكون نظيفة بلدسم نظيفة بلدسم بلدا نظيفة كتورين قندها كسيسة يا أبا وراء آتي وراء دمو من سينا دافي تبين ربي تينا دافي كإلماني سيخا يجدين بلد اللي ندافة وردا آخرا تبين اللي ننسى إن تربية الأولاد إلمان تربية ذاكو مدانين إلمان كمين تربية نغر تربية إلماني يوم قبل اللوات قياني سين قبل اللواتو إن تربية الأولاد تربياني يقول لي تبدأ واتيتين قبل الله توهي من حسن اختياري عند الزواج يا أبانكني ألكم أولجت كإني ألكم بي وقت ألكم تندقي كإني ألكم أولجت أقا إلمان كان إلماني ساكة الدمت أعدد أنساين نبر بعدوف ما ومرق ذو كيسن بون وان دينا غبا كخير كي غبا كأخلاق كي غبا كرب بيغا كرسول بيغا كوالد كي بيغا ورا كسي اجني برباد ابو ريو جيني فستي اجني ابو رتيو نسر عمالي خنچاري وغاني اجني بو وچمان تا يو ابو ردن ساد برباد كآريا كدولة چنتين سيبه نعفا لرارقت وهي تعرفتي نمي كموان أبو رنورت نمي أورو أبو رذي ملان أبو رذي ملان أبو رذي نمي خوراتي أبو رذي اللي خورات أبو رذي ملواني بيران ديفت يو هذا القروب كان ملان إساء قررته أبو رذي القروب وصيبه ملي مسلم كان سيمبو دوبا فستي وان بسر رافي يعني أجاز الكم ولجة تيو بدأي تهم بالآقات ها تكنا الله مربادي تخير كي غد ورباد ذات دين انت دين غد والخلق تدبع غد تمسلمة ما ينالي ما نفكن اختيارا دورت لأنها تكون أما لأولادي إسيني آل إلمانك كيدي وبها تتعاسي إسين لالة من لأكم إسين تعدون لالة يقول لي انت تنمي تلالته الام مدرسة يتعرفين اعدي مدرسة الماني لغة اما نلوب النداء وهي هي لغة الام عين افانا دا افانا دي اعدي تفان سبرتيس الماني دي قويسين اما افان برات نمي افان برتيس اعدي ثاني ومن تديها متشسيوت وأخلاق يا أخلاق تسيوس أخلاق تسيدي في متشسيوس متشانا كيسهو دي أخلاق تسي اللي واندسا كيسهوس يو يارتين دون أخلاق تسي نسان تاين إلما قليني واتسي نوزماني أخلاق تيامتو يو عادي واني ما لا يعني سينتات نم إذبتين قمد ذات كده إما أمتو دينتات كيسيني سين وانا كجران تا اكن جر ذاتي المانكا كيلين دبريا كيسين لين آغا اللالت المانكا كريرا لين آدسين لالت يو اكنا وانتي تربية الماني فلا يسين قبل الله وطوف كفس يسين قبل الله وطوف اساس كيالا دربي كان يوغان سرطي يو ياراني اساس كيا كانسا جبيسا يو لفتان قوتي اتخان انجايين بعد دي مدة منهم قترسا
Yo ibi şokki en kabne lekes. Yo asas ki infas tigan gofi. Yo asas ki infas ki atgat asası da yu fulana sergen in temadini gubballe lekesin faydan kab. Rabbi subhanahu wa ta'ala vay. Uwo lega dine wala amatun mu'minatun garbitti mu'minati khayrun min mushrikatin ta mushrika il khayr ki khabe intalla saba tabalcha ta mushrika ibn intal tikse ta mu'mina intal mu'mina ta tikse tirdase wala wahdawatkum alo ta balcha da anta mushrika ta nisim bil agdille nabi jinkin alayhi salatu wa salam ayye حديث أبا هريرة قريبا كبخاري مسلم كيجر تنكح المرأة لأربعين أولي وأفوري فؤلي النبي ينجل عليه الصلاة والسلام وأفوري نظر قتوى أفرانكا نافوديا لمانيا أريح أبدي أريح أنت قوة يري وأرار قتاك نافود ولحسبها قصد الساقة ذلك نصابة كنافود ولجمالها إم الأغدي غير تديمته كنافوث ولدينها دين أغدي كنافوث أنجل وهي النبي ينكك عليه الصلاة والسلام قربت مسلمة فاذفر ليبانية بذات الدين تدين أغدي الليبانية وإلا يؤت دين أغدي برادينتي ملاغو ما في نصبة تقول دينتي تربت يتاك أركيك إن الله تيجي النبي ينكك عليه الصلاة والسلام الحمد لله يوريس أهن تدين غب تفول من البقى يلتخيركي تدين غب تا قصد ساكة غلط يا درجة خيركي تدين غب تا أري غب يا درجة خيركي أمو وأنت لعلن كاد فستي أدلالتو دين العلي تدين غب تا أهل الصلاة كابان نم دسا كاهن نم دسا جري اللي دروانيتو انت اللي فوق انجل عاده هو ادي اتو نسي انت التقو وشياتي افتو افتيت دو وانتي سين لات وان دوري قرين لات كانوا لات لات جرمانتا كون تاهم قرر سنتو خير كي لين كي جرتسي امر كلا بيت ندر دو نبي جن عليه الصلاة والسلام يو افلال التدين قب تاهدي سينم خير كي قبو تابانم خير كي قبو كاهدي ارال ليبانو جرات تدين غمد النبي عليه الصلاة والسلام وإلا ينتيني تربت يداك أركاك بي نرى بي لفتاي أركاك نرى فتايتشو نخسارتشو ومن خير ومن الخير أن يكون الزوجة من أسرة طيبة صالحة أكيد كيف الخير كغب أغسين تادو حاسكي نزبر بعدو أسرة فاميلي طيبة دنسا صالحة دنسا قسين تعددي تخير كي قد زيرا قال الله سبحانه وتعالى ربي معي في قصتي قصة مريم بنت عمران مريم بنت عمران زار ربه يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا قصة انتظرت وقت انه مسامحه وجاء نبي الله عيسى عديسة سورة مريم بالله في سيبك يدو هز الرشا كيتي واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا إلى آخره ربي سبحانه وتعالى كثم ديتني نبي الله عيسى عبد وربي نوم بعد جي ربي سبحانه وتعالى المان كان كنت يسيد وذبع تجد الفين ناني والرئيس عني يارسد انت الفوضو فانا ميدي يرسد تقوم انقاض كالمان بعد تدي يمتون فانا تعجبتي انه هاي تاني يا اخت هارونة يا شبيهة هارونة تهارون فكاتتين ابليتي هارون يتين ابليتي هارون يمين هارون ينكوني هارون نبي الله موسى والهدالتكان نبي الله هارون بيتا نبي الله هارون في نبي الله عيسى ما يدل لي قرني على سجر ولين دلن يا أخت هارون وجسياني وانتي سين أبو لاتي دالي في إخوة الدين
obboles diina maa yennaani haaruun nam dessa nabiillaahi haaruun nam dessa maryamillee nam dessa ojisun waa yetteeni isiini tilmaamtuuni haaruunin tilmaam yaa ukta haaruuna obboleetti haaruun maa kaana abuki imraasuun abbeenamaa waamitete wamaa kaana tummuki baqiyan aadeegillee sharmuudhaa midete waan kangaramirte aayiddan waan irrafaamnu intaltiyo jaysii waanamtu durtu ojjaa aslii abbaan dasaan tahin aatiilleen dasaan tahin intaltii asliin isi fayyaa ka aadii taqwaan kan hin tahin ka abbaan nama akkasii hin tahini illaa naadir takaan tekkee tok argu andaane ammoo majooritii agaa ilmaan aadhaaf abbaan laallatti sunna agarsiita aayiddi yoo ilmaan keke at nam kheerke qabtaat ka nama ahlu salaada taat ka ahlu iimaana taat ilmaanka keelle rajaa irraa qabani ag isiin akka abbaa isiin taat ka akka aadha isiin taat arguu dandaani nam mu'mina ka ilmaani ittanmaatullee argu dandaan nam amaa ka ilmaan isa rabbi midaasee gakkaatullee in daban ammoo kir guddinna ilmaan abbumaafaadha waan yetteen duuba abbeenamaa midi aadeetillee sharmuudhaa midi ilmaan kan garami dhuftee jette oysu nabiillaahi iisaan erbeerchiisu inni abdullaahi aataani alkitaaba wajacalanii nabiyan wajacalanii mubaarakan aynamaa kuntu oysu nabiillaahi iisaan dubbat inni cabdullah an garbichi rabbi e aadihi yaalaba rabbi kitaab naaken rabbi nabiginaech rabbi nabarakeesulaan taeefu wa usaani bisalaati wazakaati maa dumtu xayan dub wanti qisadanga fuudaniivi maadaama aadhaaf abbaan nam dasa taate maryamilleen akkasun nam dasa waan antu hin midhaafsinechu